دوشی اتہا پمن کاغدی دیم داتک من کاغد ونتا گو گریتا گو آگانچا آیا یہ کاغد شنکن کے اجازت نہ داتک بلے چوکے آتا یمو گپتارے راج امانتیں پمشک منی کاغدہ راج دیما پیش کنگایا آبار اتائے و لفظ منیت دوستیں بیگل شالا چومن انگو آئے گا اشتاپ مکن آتے شمارا زندگی نانی سر اے لوٹیا پد منی امیڈیٹ پوسٹ ڈسیسس بزا مرگا چا زوتاں رند حالے ول ای وڑا ہن منی میرا کے شرطہ منی بابتا دروگیں آل شنگ بوک بنا بود بلکہ کلیں پیرنٹو برکیاتی میڈیا چا حال شنگ بود کے عطا دلا گب تک حالانکہ ارکز زانت منی مرگ نیمون چیئنت منی زند وچو پچیں کتابیا بوتگ او اکبر کان بکٹیا بغیر تاں بلوچی ادنائیں طالبیا کل منی گپت و کرداچا صحیح گو سرپد بوتگند من ارچی بوتگاں کل لانی دیما بوتگاں من وطارہ کدی ہم اچ بر چیر دے گے جوت نہ ہوتا کوڑا منی مرگا رن میڈیا والا پرچی دروگ بستا گو پردہ داری کو تک پمشکا منی مرگ نیمو نے اگر راستیں آل شنکنک بوتے تا میں وشتر بھی تگے تا ترا باری گیر کہت کے نا ہوا دے جگر مراد آبادی بیران بو تا کراچیا یک آوال تا کہ شاہ سرکیاں جگر ای شہرت سب کو مارا جگر کے شیروں نے سب کو مارا جگر کے شیروں نے اور جگر کو شراب نے مارا بلے تو زانے اے ملک ایپوکرائٹس بیزاں دو تلو دو پوستانی ملکیں من ہزار بلوٹا ہم ادا پر راست گشگا چو آلو آلو کس آمادہ نبی من برزا گشت کے ای منی مرگا چا زدتاں رند اولی تاثر یا رد عملی پمشکا من اشی تہاوتی مرگ اولی شاک قبر آل تنہائی آل اداوتی وشت حال گوں وتی دور و کلاسکی آد شاعر پہلوان و قلم کاراں گوں گندو نندے حال او دگا بازیں وشیں آلا منتر وتی دومی کاغدہ دیاں کہ چرشیا وداریک بو ایردہ نیمہ دل جمع کے سرپراز امیدہ منی گورائیں منی گورا اتکا گو موجود ہیں اڑے اشیا شاباشیں واللہ چا کلاں ساری ہمیں وفادار سنگت چا کراچیا بالکنانا منی وشتات کا من واس کرتک کراچیا نہ روت کشی منتی گن و کارانی گشاد پاں ہنچو کہ گنی غریب سید آشومیہ کار گشاد انت خیر اسی تفصیلہ ہم من وتی دومی کاغدہ دیاں ای ودی دگہ پر بلے دیگا آوراں چ ساری یک گڈی ابر ایکناگ لوٹاں کہ منا ادا حیرانی کرتا ایرانی ابر ایشنت کے کھل کنگ وحدا کسیا منی قبر تہا گلاب یک اور کی شیشگی ایر کتاگ نی من نزانا میں اور کی شیشگ کسیا پا زان تیر کتاگ یا پا بی حیالی پشکب تک اگا پا زان تیر کتاگ بوتاگ تا پدا من گشاں کے ایر کنو کا دیکھا توشی اکلا کی جرت بکرتیں یا گلاب اور کی شیشگ بدلا منی رائے تو شگیر بکرتیں من وشتر بھی تگتا دیکھا نا انکل قادر مظاہرے وڑیں سنگتی دل ہم وش بھی تگت اشی عبید دیگے یک سیتے ہی بھی تگت کہ قبر تہا بونگی جی جست پرسانی وحدا من بس پرشتگاں ہمیں شیشک پیش داشتگا تو وتی جان چھڑائیں تگت بلے خیر گلاب ہمیں اور کی شیشک ہم پا میں وڑیں او شام جتی پکیراں یک سمبل دے لڈی بیگ ادا منی اولی نفسیاتی تجربہ ایشی
کہ ای دنیا اروڑی انسانی فیلنگز مارشتانی شدت گیش و ترنترند توریا غم و اندو درد و سوزمان ندامت و پشومانی وشی و وشنودی مارشت ببن یا قرار و ایمینیه امک مارشت انٹینسٹی بزا شدت سخت ترندن ہمیں سبب انت کہ ای وحدی منی دل لا بنند گوشے زانا زند کلی نامرادی و آدھے بخشا تگی ناقدری یک زنڈے سومی وڑا ترکے گیا نو بگن زند دومی علمیہ یک علمیہ و ثناء اللہ نامی ورنائے گین کہ یک روچی راہ روانہ آئیے سلطان چم و دے میراسین نامی یک سانولی سلونی کولنین بنگالی کھاڑیا کپتند تا اما دمانا ثناء اللہ امی آسک دیدگیں کنائیہ عشق آچا بون گپتگار بو او کم میں روچا رند امی عشق جتیں ثناء اللہ پورا چو میرا جی ودی بو او دومی علمیہ مانی کہ من ہم ورنایا بلوچیے عشقہ محمد اسحاق دستوت کشتگار کو کہ ہمیں مریاتیں محمد اسحاق کے آقا چا عطاشاد ودی بو کہ مروچی شما دستوت کشتو ملکموت آت کو عطائی بورتو شما اچ نہ کرت اڑے بے قدریں ظالم شما بولوٹتیں تا عطا انی نمرتگت شما وطارا آیا چا چیر مداتیں آیا چا دور مداشتیں وہ آئیے علاج بکرتیں تدے گپڑے سالہ زندگ بتگت تو پشما شاعری کو تگت شما شریعہ زانت کے منی شاعری چمگ انگتا عشق نبوتا چو دگرانی وڑا من وطارا ریپیٹ نہ نگائے تو منی شاعری و انگت دیما رہو گا حد شما آکر پرچیا چوکت گومن اشی پسا کہ منا دند شما منا پا وتی منا جان چھڑائند بلے اگاں حساب بجنے بیچارے گڑاں گندگ بیت کے تاوان شمے گند چیا کہ منی کوشگو گارکنگا رن شما انچو پشومان بیت کہ شمارا سنگی دست نکپیت کے ہوتی سرائے بجنید دو میش کے آؤ کے وعدہ شما بیگوا و شما نام گھار بیت بلے من نمیران و منی کلام ابدمان بیت اگاں چاہیے وعدہ منی مرگا دل وشید کہ شما باج برتا بلے باندات منی گیت چیا کہ من عہد در عہد شاعراں من کرن در کرن توارا منی شعر عہد و زمانے کے پابند نہ ہند منی شاعری لازمان و ابدمانند بیگل منا گیر کہت تو یک رندی منا ویتنامی قومی بے تاجیں بادشاہ بزاں اوچی من کردار یک دروشمی بابتا حال داد تو گشت کے وعدے کٹو صوبہ رند ویتنامی سرمچاراں شاہی میل گپ تو اوچی منہ حوالہ کو تا آیا میل سروینٹ کوارٹراں چھ دو کوٹی پا وطا زورت یکی پا اپیسا دومی پا وپسگا آئیے پوشاک دو جوڑی سادائیں کو دیتن کہ یکی مدام گورایتی دومی آرہ دستے وط ششتو تاپا داد آئیے وطی کوما رحال داد کہ منا پوت دیگا اچھی نہ لوٹید البت منا چین اسموکنگے بزان سگریٹ باز کشگے شومی عادتی است کوما پسداد کہ واجہ سگریٹ امکا کشت کنے بکش کوم پتہ سگریٹ کشگا نہ کٹید بیگل راستی اشند کے آودی منتی امی ابرا پوہ نبوتا بلے نوم زانا کہ تو گوشک چی لوٹ تک آگاں ارت بیچارے گڑ راستی امیشند کے من ام بلوچی ادب ای وحدے بیتاجی بادشاہ تا اگاں منی کوما ام چو ویتنامیاں منی درمان یک شیشگی ذمہ بزرگتیں
تا من زندے گڈی روچا چو عذاب نبی تگتا بلے شیشگے بندوبست وتی جاہا منی سنگت و آشنا ہاں وطارا منا چیر داد منش ایو کو تانا یل داد کوئٹے جل گئیں شار پمن یک ویران ای جوڑ بود اڑے شما یک عطائی سگت نہ کت یک عطائی رکھیت نہ کت اما عطا کہ شما دیوانانی براہت شما راجی توار زبان و ادب کوہیں کلات و شما جند پجارت بیگل صحت باور بکاں من شما من مدام پشمے کوئٹہ آگا انچو وداریک بیتگاں چیا کہ دلا جذب بیتا کہ ودی شما کوئٹہ کھائیت گوڑا وتی جلگ نیاما چو عید گراں منا چاوتا دور ندارے منا عزت و شرپ دے وہ منی وجودہ سگے ای رنگا پا کمی روچاں منگو شما ای رندی دیوانے کنا دل زنگان ریچاں وہ دلا سبک کنا پاری نومبر ماہا ودے تو ساحر گنی پہوال و ادب دوستنی حنیف جان کوئٹہ آت کے تو زانے من چنکد وش بھی تگا صحت باور بکا کہ شمع دیوانا نے وشیا من شپاں واب نہ کب تگا من دعا لوٹتا کہ شما گیشتے روچ میں کوئٹہ بجل لے بلے وشیاں نی ساتھ مدام کم منت حالانکہ من ہم زانتا کو شما ہم زانتا کہ اے میں گڈی دیوان و گڈی گندو نندند بیگل منا دینے کے مرتگا ایو منی زندگی لاش و منی آتما بھی تک کہ کوئٹہ ویرانا سرگردان بھی تک زانے منوتی زندے ڈراپ اسکن پرچنہ کو تک او پرچیا ودارک بھی تگا یکیو منوتی سنگت چکا سگو چارک لوٹ تگن دومی من وتی راج چکا سگو آئیے ضرب چارے تک ودی چرشیا مایوس دلکیم بھی تا منا یک چیزیا زندگ داشت زانے ہمیں گڈی چیز چی بھی تک کہ پرایا منوتی نزور و جندیں جست و ٹپی و آزردگیں اروا پر زور زندگ داشت تک سائل کا ہالی ووڈ مشہور و مزن بالا دے فلم ڈائریکٹر سیسل بی ڈیمائلہ تو وزانے کہ آیا دی گریٹسٹ شو آن ارتھ دا روز و امی وڑیں تاریخی و کلاسیکی فلم جوڑ کو تگن آئیے زندہ گڈی فلم حضرت موسیٰ زندہ بابتاحت کے نام دا 10 کمانڈمنٹس زانے آئیے مرگا رند امریکہ لائپ رسالہ چین اشتا کو تگت آئیے نبی تک کہ انچو زانک بیت کے زانا اداہا سیسل بی ڈیمائل ایوک پر 10 کمانڈمنٹ سے اڑکنائیں دگا پیدا کو تک نی سرپت بیتے من چی کو شک لوٹا آگا نا گوڑا گوشدار انچو کہ سیسل بی ڈیمائلہ پری آترا پیرا سری وتا زندگ داشتگت کہ آئیے زندے متا بزاں دی 10 کمانڈمنٹس اڑ بیت ہمیں وڑا من ام نادروائی نزوری و ناقدری حبیت ام بس پری آترا کو ملکمتا انکس ودا دست و پنجک بیتگاں کہ منی زندے متا بزاں منی بلوچی شیرانی دفتر چاپوشنگ بیت بلوچی اکیڈمی کوئٹہ ای منی سرا 2 احسانے کہ آیا منی بلوچی شیرانی دفتر چاپ کو تو منا پقرار میں رگے موداد من بلوچی اکیڈمی سنگتانی میں نتابارا کاسکن جامعت دشتیے کہ آئیے اوب و ذاتی دلچسپی آسرا منی شیرانی ای دفتر چاپ بوت اور ای ڈولا منی زندے یک مزنی ارمانی منی آیاتیہ پورا بود اگرچہ منی دلا منی بازیں شہری انگت ام گارن او ما ای دفترہ گو نائند بلے
منا امیتنت منی امیگاریں گوہر ہم شوازہ کناگو نظارک بند البت نی ای ذمہ واری منی نینت کہ من مرتگ ذمہ واری شمع گنت کہ شما زندگی نی من دھم برتگ زند دیریں پنداں منا جند کرتگ نی من آرام و ایمنی لوٹاں بیگ من ابرا امیداچے الینگ لوٹاں چیا کہ سرپراز چو ملکمتا منسرا اوشتا تک دراصل اشیا ایک کاغذ پتو سرکنگی انت و دومی ردا اشیا وتی وڑیں بندوبستی ہم کرتگ انچو معلوم بیت اشیا گوئے دے انڈر ورلڈا کنٹیکٹی استن برحال منا گو ای ابرا کار نیست من بس امیکا لوٹاں کہ منی ای اولی کاغذ پس سلامتی تر سر بھی بیت بلے او پارو ہنگت نہ روت چیا کہ لاپوں انگت پوننت پمشکا کاغذ بند کنگا چا پیش یک ابر دگے کنگ لوٹاں میں ولیتانا پیمبر لیکن میں جو کہتا تھا وہی او کے رہا میرے بعد بیگل نیک کے من شمع دنیا موجود نیا شعر و سکان و نقد و نظر پیڑ پا نام نیاد نیم مولائیں نقاد دانشوراں اورکت نی بس بنند و سیلکن کے منی شیرانی بابتا ارکس و ناکس چی گوشید او چون چونے گل پشانی کند اے ردا من بس امیک کا گشک لوٹاں کہ اما کے علم و زانتے واجند صاحب بصیرت و صاحب نظرند اما کے شاعری ارواح پوبند و اما کے زبان و عزم باریکیاں زانند ارچی گوشند سر و چما بلے اما کے وت ایچ نزان تو منی شیرانی بابتا زنٹنی دا پار ایچس بکند گوڑا منا قصہ یاد کہت کہ کسانیہ من جا گئی ونتگ قصہ ایوڑن کہ گونڈے کور مشکی یک روچے تچانا وتی ماتے گورا شو تو گشتی اما ہمام نیم من دست کنا مات کمی حیران بود بلے دمان یہ بیچارو رند گشتی شربیترا چکاسی چا گوشانا آیا سوچ کیے ڈکے چس کو تو دیما ہیر کت وہ جستگت کہ ای چیئے چکا وتی پونز برت گسو چکیا ساک دا تو پا اشتاپی گشت اما ای سینگی ماتا پنچ وتی سرا جنانا در رائنت شمی ناصر پد دید وتی ساریا کونٹے تن نیتی بوچنے کے صلاحیت عام ختم بتا پمشکا پا شما منی سالا ہمیشند کہ وحدے بیزانتے مردم شعر و ادب باروا بی ادبی بیکند گڑاں اما کور مشکے قصہ دلا بیارے تو اوپر بکشید گو ہمیں صلاحہ رند نی مروچییں کاغذ گڈی تاک بیگ مانیو میرا جیے اولی علمیہ اماہت کے من برزا نوشتہ کتگت نی بیگن میں دومی علمیہ ہا انچو کہ میرا جیوتی گیسے سود نبی تگ من ام چوتی گیسو کٹوما بی سود بھی تگا میرا جیوگ جو گیو گیسکولی بھی تگ آئیے تاچ کا تاچ گوشتا نگری پیرا مسافر گھر کا رستہ بھول گیا بلے من چی بگوشن چیا کہ من ہم ہوتی گیسے راگار کو تک پا مدامی شمع گاری ہتاشاد